اے ساݙا گھر، ساݙا اے وطن، اتھاں اساں لواؤں حاضری۔ میݙے بعد پہاڑ ذاکر، اچھا پڑھݨ والے ذاکر منبر پاک تے تشریف رکھدن۔ سارے رل کے باجماعت نعرۂ تکبیر۔ علاقے لڳوں میں سݨسو۔ سارے رل کے نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ سارے رل کے باجماعت بلند آواز نال صلوات پڑھو۔ مجلس دی ابتدا میں ہک ملنگ دے عقیدے توں شروع کرینداں۔ تیݙے ٻچڑے جیون، اے گھر ہے، وطن ہے۔ میں اتنا لمبا پڑھساں، اتنا لمبا پڑھساں، توں سوچیندا ودا ہوسیں میں گیٹ کراس کر ویساں۔ ملنگ آہدے، شام سویرے لڑدا کیوں ہیں؟ ہولے ٻول اکھڑدا کیوں ہیں؟ اے نواں فضائل ہی میݙا ایہو ہے، پراݨا فضائل ہی میݙا ایہو ہے۔ ملنگ آہدے، شام سویرے لڑدا کیوں ہیں؟ ہولے ٻول اکھڑدا کیوں ہیں؟ ملنگ آہدے، میں جو نام علی دا چینداں، مشکی لڑی سڑدا کیوں ہیں؟ فضائل میݙا مک ڳئے، میݙے وطن آلیو۔ ایں ذکر دا صدقہ مالک تہاکوں ڈھیر رزق عطا فرماوے۔ بانیان وسدے رہون۔ میݙے بعد میݙے وݙے بھرا ہن، میݙے نالوں ہزار درجے بہتر پڑھن۔ صلوات باجماعت بلند آواز نال پڑھو۔ أعوذ بالله السميع العليم، بسم الله الرحمن الرحيم، صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ میں پیا آہداں جیندا اپݨا پتر جوان ہووے۔ بالکل مختصر جے۔ جنہاں دے جوان پتر ہن، حسین تے اکبر دا صدقہ، شالا ٻچڑیاں کوں سر پن۔ ہر نماز دے بعد ضعیف پیو جیڑھی دعا منگدے۔ سر چاویں ݙیکھے میݙو، میں آکھیا جیندا اپݨا پتر جوان ہووے تے نیتی آہدے ذات خدا کوں، رو رو کے آہدے پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو ماء۔ بھلا ہو گیا۔ ہر اکھ پرنم ہو گیا۔ لکھ واری پڑھݨ نوکر ہاں، میں آکھیا جیندا اپݨا پتر جوان ہووے، کوئی ہووے، جیندا ہی ہووے، تے نیتی آہدے ذات خدا کوں، ضعیف پیو دعا منگدے پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو ماء کوں۔ روندے کیویں، روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ میں پیا آہداں جیڑھا صابراں دا سلطان آئی تے آکھے ول ول کے لیلیٰ کوں، سید آہدے میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے دکھیا۔ ہک ہور بند، تیݙی زندگی ہووے۔ سر چاویں ݙیکھ میݙو میں پیادہ، لہہ ݙاڑھیاں پوون پتراں دیاں۔ تے پیو ماء کوں ملدا چین۔ رووݨ آلے لوکو بد نظراں توں محفوظ رہون، ݙیندیاں ڈھیر دعائیں بھیݨ۔ تیݙی زندگی ہووے، روندے کیوں ہیں؟ رووݨ دی کیڑھی ڳل ہے؟ ماتم کرݨی تاں ݙیکھ میݙو شبیر دے پتر علی اکبر دا۔ تے نئی وال دا مُل دا رہن۔ وطن آلیو ہئی کے مجبوری، جیندے دی ٻدھی تاں تل حناک۔ زندگی دا راز۔ جوان پتر کربلا دے میدان اچ آکھے، بابا میں لہندا پیاں۔ کربلا دا غریب، کربلا دی گرم ریت تے ہتھ مار کے آہدا ٻیٹھے، ٻالی تیاری نہ کریں، ٻڈھڑا بابا ملݨ پیا آندئی۔ وطن آلیو، جݙاں حسین آکھے، او ٻالی تیاری نہ کریں، میں آندا پیاں، میدان ہے غریب تے رو رو کے آہدا ودے، جواب ݙے، ٻڈھڑا بابا ٻلیندا ودئی۔ وسدا رہیں بھئی۔ وطن آلیو، میرے امام کیا ݙٹھے؟ ہک فقیر ہے جیڑھا سر اچ کاسہ مار کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوان۔ حسین آہدے، فقیر کوئی جوان مرایا ای؟ فقیر آہدے، امیرا میݙا ناں جیندا ہا سوہݨا ٻہوں ہا۔ وسدا رہیں۔ حسین آہدے، ہک جوان کوں میں ودا ڳلیندا، نشانیاں ملیندے ہیں۔ جنہاں دے جوان پتر ہن، سر چاویں ݙیکھ میݙو۔ فقیر آہدے، امیرا جیکوں میں لہندا ݙٹھے، گلابی پڳ ٻدھی ہوئی ہئی۔ حسین آہدے، میں سفید ٻدھائی ہئی، اللہ ڄاݨے گلابی کئیں کر چھوڑی ہے۔ فقیر آہدے، امیرا چہرے تے نقاب ہا۔ وسدا رہیں۔ حسین آہدے، ہک ہک ڳل کر، ہک آکھ سوہݨا ٻہوں ہا، ہک آکھ چہرے تے نقاب ہا۔ فقیر آہدے، امیرا تیݙی شرافت دی قسم ہے، ݙوہیں ڳالھیاں سچیاں ہن، سوہݨا ہی ٻہوں ہا، چہرے تے نقاب ہا۔ حسین آہدے، تیں کیویں ݙٹھے؟ سیداں دعا ݙیساں، جنہاں دے جوان پتر ہن، حسین دے اکبر دا صدقہ، شالا ٻچڑیاں کوں سہرے پاویں۔ فقیر آہدے، امیرا یا سخی ہا یا کہیں سخی دا پتر ہا۔ سیدہ راضی آہدے، سخی ہا یا کہیں سخی دا پتر ہا، میݙے نال جوان جنگ کریندا گزرے۔ میں آکھے، جوان، اللہ دے ناں تے ہک دفعہ چہرے توں نقاب ہٹا۔ فقیر آہدے، امیرا جوان چہرے توں نقاب ہٹایا ہے۔ میݙے پاسے ݙیکھ کے آہدا ای، توں رڄ رڄ ݙیکھ۔ وسدا رہیں بھئی۔ گھر ہے، بالکل مختصر۔ توں رڄ رڄ ݙیکھ، میݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ حسین آہدے، فقیر۔ آہدے، جی امیر۔ جنہاں بزرگاں کوں سݨا ہے، کوئی ٻئی نشانی؟ جݙاں کوئی ٻئی نشانی دا نام ہے، فقیر رڄ رنے، رو رو کے آہدے، اللہ ڄاݨے مدینے کوئی بھیݨ رہندی ہے۔ کہیں کہیں ویلے مدینے دے پاسے ݙیکھ کے آہدا ای، تانگھاں لہا، بھرا نی بچدا۔ وسدا رہیں۔ اڳوں حسین ہے، پچھوں فقیر ہے۔ رووݨ آلے ہر ݙوجھے قدم تے فقیر اڳوں الاندے، آہدے، مینوں ݙسا، ٻچڑا تیݙا ہے؟ وطن آلیو، منبر دی قسم ہے، ٻڈھڑا پیو جوان پتر دی لاش تے آئے، سر چا کے زانو تے رکھائے، فقیر دے پاسے ݙیکھ کے آہدے، ݙس ایجھو ہا؟ وسدا رہیں۔ رووݨ آلیو، منبر دی قسم ہے، فقیر ماتم کیتے، رو رو کے آہدے، من ڳیاں، ٻچڑا تیݙا ہے۔ حسین آہدے، اوں ویلے ناویں منیندا، ہݨ کیویں منئی؟ فقیر آہدے، امیرا میں ٹردا آیاں، ݙیہدا آیاں، تیݙی ݙاڑھی کالی ہئی۔ جیں ویلے دا جوان ٻچڑے دی لاش تے آئے، تیݙی ݙاڑھی سفید۔ سیدہ راضی، آخری ویݨ۔ فقیر آہدے، امیر، ایہو جئے جوان کوں میدان کیوں بھیڄائی؟ سید آہدے میدان نامی بھیڄیندا، اللہ دی توحید نہیں بچدی، نانے دا کلمہ نہ بچدا۔ فقیر آہدے توں جو دین دا آہدے، توں کوئی حسین ہے؟ صدقے بھائی، جنہاں دے جوان پتر ہن، حسین دے اکبر دا صدقہ، ٻچڑیاں کوں سہرے پاویں۔ سید آہدے اوہو غریب میں آں، اے میݙا اکبر ہے، زندگی دراز ہووی، ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، نادے علی پڑھائیس، ٻچڑے نوں چائی آندا ہے، ٹردا آندا ہے، روندا آندا ہے، کہیں ویلے ݙاڑھی دا سڄا پاسا، کہیں ویلے کھٻا پاسا۔ سید آہدے اکبر، میݙے نال الیندا ڄلیں ہا، تیݙا ٻڈھڑا پیو ہاں، وسدا رہیں۔ سید آہدے میݙے نال الا، مینوں نظر کجھ نہیں آندا۔ وطن آلیو، کربلا دا غریب خیمے آئے، کربلا دے غریب ٻچڑے نوں گرم ریت تے سمائے، رو رو کے آہدا ٻیٹھے، جنہاں ملݨا ہے میݙے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جناب دے سامݨے پڑھݨ والے ہن سید عدیل عباس شاہ، ہݨ انہاں دے بعد ذاکر اہل بیت، مداح آل محمد، شہنشاہ فضائل، شہنشاہ مصائب زوار عارف حسین خان بلوچ، انہاں دے بعد ذاکر اہل بیت، مداح آل محمد، قاری القصائد جناب جواد ظاہر عباس خان آف کروڑ، انہاں دے بعد ذاکر اہل بیت، مداح آل محمد۔